امان سچ چيو هيو ته شهر ۾ راڪاس رهندا آهن. هتي نه اسان جو اوهي آ نه واهي آ. اسان اسان ڪنهن جي در دانهن کڻي وڃون؟ بس رڳو اسان کي پنهنجا همراهه ڇڏائجي ملن. بک، ڏک، سک اهو پنهنجي ڳوٺ جو ڦلو ٻيهر ڪڏهن به هن شهر ڏي پنڌ نه ڪنداسين. ٻڌايو ڪو آهي جيڪو اسان غريب مسڪينن جي ڪا دانهن آهه ٻڌي؟ هڪڙو ئي ماڻهو آهي جنهن کي توهان ڳوٺ ۾ آفيسر سڏيندا هيو ان کي ئي هلي منٿ ميڙ ڪيون من روح ۾ رحم اچي وڃيس ۽ اسان جي مدد ڪري. ان جو گهر ڪٿي آهي اها ته خبر ڪنهن کي به ناهي. تون ان جو گهر ڳولي آيو آهين؟ رانجهن هن وقت رات گهڻي ٿي وئي آهي ۽ آفيسر به سمهي پيو هوندو. صبح هلنداسين هلي آفيسر جي پيرن تي هٿ رکنداسين. الله هن کي ايمان ڏيندو ۽ اسان جي مدد ڪندو. هو توهان وٽ رهي ويو آهي. توهان جي مدد ضرور ڪندو. ڀلائي ٿيندي. ها ڊبو، هو اسان جي مدد ضرور ڪندو. جيڪڏهن ان جي ڄاڻ سڃاڻ آهي، جيڪڏهن اسان جا ماڻهو ڇڏائي اسان کي ڏئي ٿو ته اسان ان ڏي هلنداسين ۽ منٿون ڪري ان کي چونداسين، خدارا اسان کي اسان جا ٻچا ڇڏرائي ڏي. اڙي هي شهر آ شهر، توهان ڳوٺ ڇڏي هتي بدمعاشي ڪرڻ آيا آهيو؟ اسان ڪا به بدمعاشي ناهي ڪئي صاحب، قسم آ خدا جا. اڙي مون سان ڪوڙ. توبه توبه صاحب توبه. صاحب صاحب ڏس اسان سڀ غريب آهيون اسان بدمعاش نه آهيون. اسان وتو ڪڍو اسان پنهنجي ڳوٺ واپس وينداسين هتي ڪونه رهنداسين. في الحال ته توهان کي لاڪپ جو مزو چکرڻ وڏا آيا آهن هتي جهيڙو ڪرڻ. وڏا هينئر سڏجي ڏيون يا رات؟